صبح امروز شهر گلستان قبای ایدانه به بر داشت. ساکنان از جماعت شهرک و دهات و گوشه و کنار شهر گروه وارد ایدگاه می شدند. با افتخار جشن بین المللی نوروز، سال نو اجدادی خلق کهن‌بنیاد و تمدن‌ساز تاجیک، امروز در خیابان پرچم ملی شهر گلستان چاره‌بینی ایدانه برگزار گردید. راستی هنرمندان، اهل ادب و فرهنگ، تشکیلات و مؤسسه‌ها و جماعت شهرک و دهات که با آراستن خیمه‌ها و چاره‌بینی حسن دیگرزم نمودند، دقت همگان را به خود جلب کرد. نوروز شد و لاله خوشرنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد. مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. امروز باعث خوشنودی است که در تمام سراسر جمهوری تاجیکستان نوروز خجسته را متنتن پیشواز می‌گیریم که این عید خجسته از زمانهای قدیم از جانب نیاگانمان تا امروز محفوظ مانده است و ما نیز امروز شکرانه میکنیم که مردم مهنت دوست و فرهنگ دوستی ملت تاجیک تنتنوار این عید را جشن میگیرند. با تشبث اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، امروز نوروز را تمام جهان میدانند، معلومات دارند و نوروز جهانی شد. در یک هر خاندانی مردم دسترخوان‌های پرفیض و نعمت گسترده شده. در روی دسترخوان هر نوع‌های طعام‌های ملی که از جانب بزرگانمان گذشتگانمان باقی مانده است و امروز ما باشد، یعنی عنعنه‌های ملی خود را حفظ می‌نماییم و ادامه می‌دهیم. امروز در هر یک خاندان دسترخوان‌های 7 سین و 7 شین گذاشته می‌شود. این هم یک رمز دوستی و رفاقت، صلح و ثبات، تنجی و آسایشتگی و سیری و پوری درک می‌دهد. اگر فصل بهار آغاز کشت و کار و ایام بیدارشوی طبیعت باشد، جشن نوروز پیام از دوباره بیدار گشتن روح و قلب انسان، از خانه گرم و تنگ به آزادی برآمدن کودکان و دو و تاز و دایر نمودن هر گونه بازی‌های گروهی است. از این لحاظ آمدن نوروز را خرد و کلان بی‌صبرانه انتظار شده. در این ایام معرکه خانه براران، کلین بیاران، کوکل بافی و سوزنی دوزی و سومنک پزی را دایر نموده با امید آینده نیک و درخشان و فراوانی دسترخوان دیگر عنعنه‌های ملی را نیز وابسته به عرف و عادت‌های قدیمه برپا می‌کنند. در تمام جمهوری تاجیکستان عید بین‌المللی نوروز عنعنه‌وار جشن گرفته ایستاده است. از این عنعنه شهر گلستان نیز خفا نمانده در سطح بلند نوروز عالم‌افروز را در تمام تشکیلات‌های مؤسسه‌های دولتی همچون عنعنه هر سالینه جشن گرفته ایستاده ایم. از فرصت مناسب استفاده برده تمام هموطنان عزیز را با فرارسی نوروز عجم، نوروز همه تاجیکستانیان را و کل مردم جهان را با این عید سعید تبریک و مبارکباد نمودم. به خاندان هر یکی آنها چون نوروز همیشه گل شکوفی و تنصیحاتی و خانوادگی و صلح و آسایشتگی در تمام دیارمان را تمنا دارم. نوروزتان فیروز باد، هر روزتان نوروز باد. هموطنان عزیز، همگان را از نام جامعه مهنتی کالج طبی شهر گلستان صمیمانه با فرارسی نوروز فرخنده‌پای و جهانی مبارکباد میگویم. امروز تاجیکستان عید دارد، عید نوروز دارد. در حقیقت تاجیکستان وطنی نوروز است. میبینیم همگان لباس عیدانه در بر، رقص و بازی، ترانه، دسترخوان 7 سین و 7 شین. این از آن گواهی میدهد که امروز جمهوری ما، دولت ما، مملکت ما تنج و آباد است، آسوده است. تحت سروری پیشوای ملت محترم جناب عالی ما کار و فعالیت میبریم و دستور و نشاندادهای آن کس برای ما، برای آینده ما هدایت خواهند کرد. ما همگان کوشش به خرج میدهیم تا که طبق دستورهای آن کس
کار و فعالیت خود را پیش بریم و برای مستحکم نمودن سمت‌های گوناگون خواجگی خلق و پیشروی‌های آن خدمت خاکسارانه هم باشد گذاشته باشیم و بهر تعلیم و تربیت نسل‌های جوان و همچنین آماده نمودن متخصصی ساحه تندرستی همیشگی جامعه مهنتی ما کوشش به خرج می‌دهد. برای هر یک شما بار دیگر نوروز مایون باد. боиси хурсандӣ است که ماه سپتامبر سال 2009 نوروز به فهرست آثار فرهنگی انسانیت یونسکو شامل کرده شده و در ماه فوریه سال 2010 مجمع 64 انجمن کل سازمان ملل متحد 21 مارس را روز بین المللی نوروز اعلان کرد. با شرافت استقلال دولتی و کوشش‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان مردم سربلند تاجیک جشن بین المللی نوروز را در فضای صلح و ثبات، آرامی، آسودگی و وحدت کامل ملی استقبال می‌گیرند. ای دختران زیبا، نوروزتان مبارک. ای عاشقان شیدا، نوروزتان مبارک. اندوه گرد راید، ناگه زیدر بیرانید، مهر و صداقت اینجاست، نوروزتان مبارک. اولا السلام علیکم همدیاران گرامی، تماشابینان عزیز. امروز خیلی که دیده استادید در سراسر جمهوری تاجیکستان جشن نوروز را قید کرده استادیم. از فرصت مناسب استفاده برده همه هموطنان تاجیکستانیان عزیز را با این عید تبریک نموده و همه خاندان شما صحتی و سلامتی، عمر دراز، خانه آبادی را تمنا دارم. مهمانان از حکومت جمهوری تاجیکستان و ولایت سوغد و شهر گلستان سراول از نمونه هنرهای مردمی، خوراک و خورش‌های ملی دیدن کردند با مقصد در سطح بلند تشکیلی تجلیل نمودن عید بین المللی تاجیکان نوروز حجازتپی. نمایندگان جماعت شهرک و دهات، کارخانه و تشکیلات و ساحه‌های معارف و تندرستی و فرهنگ دسترخوان نوروزی را با 7 سین و 7 شین، طعام و خورش‌های ملی خاص مردم تاجیک آراستند. مهمانان از خیمه‌های عیدانه دیدن کرده و تشکیل کنندگان خانه نوروزی عرض سپاس بیان نمودند. در سراسر شهر عزیز ما نوروز جهانی جشن گرفته ایستاده است که مخصوصا مؤسسه ما دستارخوان عیدانه 7 سین و 7 شین گسترده ایم و امروز خرسندی همه شهروندان شهر گلستان حد و کنار ندارد، زیرا در تمام مملکت امروز نوروز عالم افروز جشن گرفته ایستاده است که بگذار سالی با برار، با برکت، سالی سیری و پوری، سالی شادی و خرسندی گردد. در قسمت رسمی تنتنی نوروزی راهبریت شهر گلستان، نمایندگان حکومت جمهوری تاجیکستان و مقامات اجرایی حکومت دولتی ولایت سوغد روی صحنه آمده از فضیلت‌های نیک عید اجدادیمان نوروز عجم یادآور شده. حاضرین و در سیمای آنها تمام مردم تاجیکستان صاحب اختیار را با فرارسی بهار نو، آغاز کشت و کار بهاری و نوروز حجازتپی مبارکباد نمودند. با یک جهان فرح و شادمانی کل ساکنان شهر و شهرک‌ها را به مناسبت جشن فرخنده نوروز جهانی، جشن احیای طبیعت، ابتدای پیشامدهای نو، آغاز نیت‌های بهاری و نقشه و تدبیرهای تازه تبریک گفته در سال نو ملی برای همگان برای کامیابی‌ها را آرزو مندم. جشن نوروز که امروزها در دیار 20 پاسای ما تجلیل می‌گردد واسطگر دیروز امروز، حمایتگر سنت‌های بالای نیاگان، ریشه پیوند نسل‌ها، بازگشت به اصل خویش و احیای بهترین رسم و آیین و عنعنه‌های ملی‌مان میباشد. نماینده حکومت جمهوری تاجیکستان، راهبر گروه کاری بخشیده به 35 سالگی استقلال دولتی، دیرکتور اگنتی تامینات اموال مخصوصی نزد حکومت جمهوری تاجیکستان سوزعلی نظرزاد ضمن سخنرانی قید نمود که با فرارسی نوروز، فصل بهاران، بیداری طبیعت، قالین سبز پوشیدن کوه و صحرای بیکران کشور، کشت و کار بهاری مرد دهقان آغاز می‌یابد و با یک شکوه و شهامت خاصه از جانب ساکنان مملکت جشن گرفته می‌شود. امروزها در تمام گوشه و کنار کشوری محبوبمان از آن جمله در شهر گلستان همگان با شکرگزاری و دستاوردهای بی‌نظیر دوران استقلالی دولتی در تمام سمت‌های حیات جامعه عید بین المللی نوروز و سال نو اجدادیمان را با
خوشنودی و شادمانی تجلیل می‌نمایند. در این رابطه با استفاده از فرصت مساعد همه شما را از نام حکومت جمهوری تاجیکستان با فرارسی جشن باستانی و همیشه جوان نوروز عالم افروز صمیمانه تبریک گفته با شما تندرستی، سعادت روزگار، الهام و نیروی تازه کاری و در فعالیت جمعیتی و شخصیتان کامیابی‌های نو به نو آرزو می‌نمایم. باید یادآور شد که تجلیل باشکوه جشن نوروز و مقام بین المللی کسب نمودن آن در برابر احیای ارزش‌های دیگری مادی و معنوی ما تاجیکان از ابتکارات نجیب و سیاست فرهنگی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بوده برای معرفی شایسته دولت و ملت ما در عرصه جهانی زمینه مساعد فراهم آورده است. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در سمت رشد تمام ساحه‌های حیات جمعیتی دستاوردهای نظررس نایل گردیده رشد استوار کشور را تأمین می‌سازد. طور معلوم است در پیام نوبتی پیشوای ملت دستاوردهای اساسی رشد اجتماعی و اقتصادی جمهوری تاجیکستان در سال 2022 را جنببست نموده برای باز هم افزون نمودن کامیابی‌ها در این سمت در سال 2023 در نزد حکومت کشور وظیفه‌های نو گذاشتند. از آن جمله راهبری دولت تاکید نمودند حکومت مملکت را ضرور است که رشد استوار اجتماعی و اقتصادی کشور را من بعد نیز نگاه داشته سال 2023 سرعت رشد اقتصادی را در سطح نه کم از 8% تامین نماید. قید کردن ضرور است که حکومت جمهوری تاجیکستان فعالیت خود را در سمت نایل شدن و وظیفه‌های در استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای سالهای 2030 پیش بینی گردیده روانه کرده بلند برداشتن سطح و صفت زندگی مردم را توسط حل مسائل پیش گرفته با ثبات اقتصادی، تقویت نیروی انسانی، تکمیل نظام اداره دولتی، توسعه امکانیت‌های صادراتی مملکت، بهتر کردن فضای سرمایه‌گذاری، انکشاف بخش خصوصی و بهبود وضع بازار مهنت را هدف عالی خود اعلان نموده است. محض با پیگیری از سیاست دوراندیشه و خردمندانه پیشوای معظم ملت اجرای سریوقتی دستور و سفارش‌های در نزد ما گذاشته شده، ما مرحله به مرحله می‌توانیم در سمت عملی شوی برنامه استراتژی‌های دولتی و زمینه نوی رشد قدم گذاریم. زیرا حفظ دستاوردهای استقلال و تأمین رشد استوار دیارمان از زحمت و تلاش‌های صادقانه هر یک شهروند کشور عزیزمان وابستگی کلان دارد. ما باید با پیگیری از سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان باز هم سرجم و متحد گردیده با حس بلند ملی و وطن دوستی در رشد استوار وطن اجدادیمان سهم ارزنده گذاریم. در زمینه تحقیق‌های پیشوای معظم ملت فرزندان خود را در روحیه وطن دوستی و حس بلند خودشناسی تربیت نموده کشور عزیزمان را باز هم آباد و زیبا و نشاندادهای رشد اقتصادی کشور را با طور ضروری تأمین نماییم. اعتماد کامل داریم که من بعد نیز همه شما در تطبیق سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان باز هم سهم بیشتری بگذارید. با امید آنکه نوروز این ساله باعث فتح و گشایش‌های نو برای مردم تاجیکستان خواهد گردید. بار دیگر همه شما ساکنان شهر گلستان را با افتخار جشن نوروزی بین المللی صمیمانه تبریک گفته برایتان سلامتی، کامیابی، وقت سعادت و فیض و برکت نوروزی آرزو می‌نمایم. نوروزتان فیروز باد، هر روزتان نوروز باد. همدیاران عزیز.
сардори раёсати тандурустии вилояти суғд ҳабибулло муҳиддинзода номаи табрикотии раиси вилояти суғдро ба самъи ҳозирин расонида дар соли нави аҷдодӣ ба кулли мардуми сарбаланди тоҷикистони соҳибихтиёр сиҳатмандӣ, умри дароз, бахту иқболи нек, файзу баракат, барори кору хушиҳои зиндагӣ ва дар амалӣ гардидани мақсаду мароме ки баҳри беҳбудии кишвари азизамон доранд комёбиҳои беназир таманно намуд. ҳар яки шуморо аз номи мақомоти иҷрои ҳокимияти давлатии вилояти суғд, аз номи муҳтарам раиси вилоят Раҷаббой Аҳмадзода бо фарорасии иди Наврӯзи байналмилалӣ табрику муборакбод гуфта, дар симои шумо ба ҳар як сокини шаҳри Гулистони номдор саломатӣ бардавом, умри дароз, сиҳат саломатӣ бигзор, хайру баракат, файзу баракати наврӯзӣ дар хонадони ҳар яки шумо ҷаста бошад. бо иҷозати шумо ман табрикоти муҳтарам раиси вилоят Раҷаббой Аҳмадзодаро қироат менамоям. фарорасии ҷашни Наврӯзи байналмилалиро ба кулли сокинони шарафманди вилоят самимона табрик гуфта, ба ҳамагон сиҳату саломатӣ, хотири ҷамъӣ, дастоварду муваффақият, ба дастурхони мардум баракоту фаровонӣ ва ба Тоҷикистони соҳибистиқлоламо сарсабзию шукуфоӣ орзу менамоям. Наврӯз ҳамчун падидаи беназири фарҳангӣ дар сарнавишти миллати тоҷик ва дигар меросбарони ин ганҷинаи бебаҳои бостонӣ ҷойгоҳи хоса дошта, дар тӯли таърих инсониятро ба дӯстию ваҳдат, ҳамдигарфаҳмию таҳаммулгароӣ ва бунёдкорию созандагӣ ҳидоят намудааст. мардуми шарафманди кишвар аз он ифтихор мекунанд ки маҳз дар заминаи хираду тадбирҳои дурандешона ва фарҳангпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷашни Наврӯз ва оинҳои неки он дубора эҳьё гардида ба ҷашни байналмилалӣ табдил ёфтааст. дар ин бора пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар суханронияшон чунин таъкид намуданд: ҷаҳонӣ шудани Наврӯз мо ворисони ин ҷашни бостониро водор месозад ки дар баробари ифтихор кардан аз оини дерина ва барои минбаъд эҳьё намудан ривоҷ додани суннатҳои ахлоқию маънавӣ ва фарҳангии он бештар кӯшиш намоем ва ҷиҳати ба аҳли башар боз ҳам беҳтар муаррифӣ намудани фазилатҳои инсонпарваронаи Наврӯз пайваста саъю талош варзем. аз ҷониби дигар боиси қаноатмандист ки ин суннати дерина ва анъанаи неки ниёгонамонро аз ҷониби ворисони ин фарҳанги бузург, махсусан шахсони саховатманд низ идома дода истодаанд. чунон ки пешвои муаззами миллат таъкид намуданд, бояд аз он ифтихор намоем ки ҷашни бостонии ниёгонамон Наврӯзи байналмилалиро дар давлати соҳибихтиёру бунё обод ва дар шароиту сулҳу суботи комил таҷлил менамоем ки ин неъмати бузург аст. аз ин лиҳоз мо сокинони вилоятро зарур аст ки таҳти раҳнамоии хиратмандонаи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҳар як рӯзи мусоиди баҳорӣ оқилонаву самаранок истифода бурда, киштукори баҳориро ки омили таъминкунандаи файзу баракати хони наврӯзӣ ва рӯзгори халқамон ба ҳисоб меравад, вусъат бахшем ва ба ин восита дар таъмини ҳадафҳои стратегии кишвари азизамон саҳм гузорем. бигзор ҷашни Наврӯзи байналмилалӣ ҷашни ваҳдату ҳамдилӣ ва рушду шукуфоӣ бошад. наврӯзатон муборак. раиси вилоят Раҷаббой Аҳмадзода. саломат боштон. пас аз анҷоми қисмати расмӣ барномаи фарҳангии чорабинӣ оғоз гардид ва барои меҳмонону сокинони шаҳр ки дар имрӯза тантанаи наврӯзӣ ҷамъ омада буданд барномаи театри кунонидашудаи аҳли санъат намоиш дода шуд.
سلام طبیعت، سلام ای که همه هسته ها رو هست کرده و دنیا رو سبز می‌داری. سلام عشق، سلام میهن، سلام دیاری پر از تراکم و زندگی. سلام مردم دیاری نور و ضیا. من بهارم، آمدم تا بر روشنایی دل و دیده شما نور زم کنم. آمدم تا تأثیر ظلمت را از عالم کم کنم. تقویم عشق از من آغاز می شود. من به دیار شما، به دیاری که زردشت پاره از آفتاب را به زمین آورده و آتش را زنده کرده است، هر سال می شتابم. من به سرزمین جمشید که نور را در جا می ریخته و نوروز را برای بشریت همچون ایدی روز نو، مهر نو، ایدی دوستی و رفاقت، ایدی برابری و همسانی، ایدی قناعت و تحمل اهدا کرده است. آمدم تا گلی تبسم کنم لب‌های کودکان شما را. ای تاجیکان، ای ملت عشق و آفتاب، ای مردم دریا دل آب تینت، ای پیام آوران وحدت و همگرایی. سلام تاجیکستان، ای شهر بزرگان و بزرگی. من بهارم، بهار تو که در کلبار خود نوروز عجم آوردم. بهارم من، بهاری نازنین تاجیکستانم. چه شیرینم که گوی انگبین تاجیکستانم. به هر یک گوشه میهن پیامی سبز می آرم. نمای سرزمین گل زمین تاجیکستانم. به گردون میبرم نام تو را ای میهن، ای میهن، چو یک نور سعادت در جبین تاجیکستانم. بهارم، یک بهار نو، بهار سبز دلبازی. زمانم گر زمانی بهترین تاجیکستانم. من میری نوروزم، به شما بشارت آوردم. نوروزی نوبهاران قدمی مبارکش را به سرزمینی زرخیزی سوختی باستان گذاشته. بر شما چمن چمن گل، شادی و سرور، به خاندانتان فیض و نصرت هدیه آورد. لحظه شادی و خرسندی، رقص و بازی رسید. بزم نوروزی را آغاز میکنیم. به ملکی تاجیکانی شاه که هست آزاده و آزاد، تمام خانه اش آباد. بهاری نو مبارک باد.
از جام جمشیدی پیام ای جشن خورشیدی سلام خوش آمدی نوروز ما مشتاقی دیدارت مدام گنجیش کا پر میکشم خورشید را بر میکشم آمد بهاری نازنین روز شما سر میکشم خوش آمدی نوروزی ما روزی نوید نوروزی ما عشق منی پیروزی ما خوش آمدی نوروزی ما نوروزی ما ای گل زارانی چمن نوروز در دست و دمن جشن به جشن زم کند سالی جوانانی وطن از تاجیکانی این جهان هم سود و بخش و زرفشان نوروز را گویم سلام از ته دل از مغز جان از مغز جان خوش آمدی نوروزی ما روزی نوید نوروزی ما عشق منی پیروزی ما خوش آمدی نوروزی ما نوروزی ما از مردمی ختمان سلام شومان و همروشان سلام خوجند را پیغامی نیک از تاجیکستان سلام روی نوروزی جهان خوش آمدی از جان سلام از جان سلام خوش آمدی نوروزی ما روزی نوید نوروزی ما عشق منی پیروزی ما خوش آمدی نوروزی ما خوش آمدی نوروزی ما روزی نوید نوروزی ما عشق منی پیروزی ما خوش آمدی نوروزی ما نوروزی ما бо ҳунарнамоии санъаткорони бахши фарҳанги шаҳри гулистон тантанаи наврӯзии шаҳрӣ ба охир расид. баргузории чорабиниҳои идона дар дигар ҷамоату шаҳрики шаҳри гулистон идома дорад. نوروزی عالم شد یاری منی نوروزی بهاران آمد عالم گلستان از میسه و از گلهای رقصان شکوفان از میسه و از گلهای رقصان شکوفان های تا به یاری یاری نوروزی نبینی مایان شد امایی بود نوروزی نیایی مایان جهانی شد نوروزی نیایی مایان جهانی شد های تا به یاری های تا به یاری شیرین بگن شما را کش بگن شما را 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 جوره الفاتی سری زلفت پرپاتی انگور شربت
شیرین بگن شما را شیرین بگن شما را تک تک تاکم جوره عاشقی پاکم جوره اشکالی چاکم جوره شیرین بگن شما را شیرین بگن شما را دختری تک تاکی آستمونی پایاته نگاه کنم زلفات به شیرین بگن شما را شیرین بگن شما را شیرین بگن شما را دلکش بگن شما را شیرین بگن شما را دلکش بگن شما را قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم خطره خواهی اگر در یاد هم قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم گوشه خواهی اگر دنیا دهم قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم که تو دلکم را گیری قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم هم سمرقند و بخارا را گرفت قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم قامتم گوید که زیبا منم چشم تو گوید که دانا منم یک بوسه گیرم از لبتان ما دارم دلکم درد دارم های شما شربت شیرین دارم دلکم درد دارم ناز میکنید وای دلکم درد میکنم دلکم درد دارم دلکم آتشی سوزان دارم دلکم درد دارم دلکم درد دارم جانکم درد دارم دلکم درد دارم جانکم درد دارم Don't